حتى يقتلنا يلا كي يقتل ده يعني إنسانية سي ده مسلمانية سي ونن برامیت بار هندونا دا تنان کو تا هنن پجاک تبور إلو فرد أر ظالم قبا دور يا تو جوانية تتا تا يا جوانية يلا كتا دا قرآن حكم يا اللي تا بيدس اتراب يا إنسانية تا دهتا تا حق يتا جا أري بي ظالم مائي بي ظالم أولادا نطفه حرامم پیدا ولا تعویز دن سیدھا کرون تا مولوی صاحب تعویز زد مار کنا بے فرمانے مولوی زافران نا نیدر ولا نیان گورس گورس نا دیا پیسا دلو دیکھ دا برا مکہ رنگا مولوی گن پر زافران تا گورس اس لکھے و دو انا گورس اسے دوڑنے انن بڑا گورس آتی چلے فینا بیانتا سے پائے کسن امانت اس مرے او دے کس واہے امانت دار امرے بلکل بنا گئے تھے تو واپس اور امانت پہ گڑا نامار ابو امیرا امانت اس کرا اللہ نام اللہ درے تا وہ وفات کرے نے صحابی نا اکل حرام بس بے ظالمہ نگڑا کرے اس تو انتے اللہ دی دا غیر بس سوڑ دا خوشیق دا ہم بستریق دا وہ سنان دا بلاتا دا کولی گڑا پہ بس ہی برداشت کرتا وٹ کہ نہ طبیعت بگاڑ معاف نہ طبیعت متغیر معاف نہ طبیعت بوجھ معاف نہیں سفر ہم بننے گا جوش ابو تلا پہن ہیت کا تفزید محمد کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت ایک دسا بس یا نبی اللہ کن تو دونوں واقعہ سبس کنا بیوی دون گلاس کرے دون کنے اندھکا اللہ نے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے فی دعا کے وقت اللہ نبی سے نے دور پردا مسر ابو تلہی دعا کے بنے کے کہ اللہ نہ بیوی نہ ہنا صبر نہ صبر والا برداشت نہ برداشت والا نہ ملاقات نہ ہم بسترے جی کر اللہ برکت عطا فرمائے فی اور کر اللہ برکت ہنوں عطا فرمائے فی مارس پیدا مس عبید اللہ نہ نو اولاد مسر ہر نو تا قرآن نہ حافظ مسر ہاں کرا پیغمبر دعا فرمائے فی یہ دعا کے بعد اللہ نہ بیوی نہ دا صبر نہ برکت دی برکت شمائے ننان تے مثال نن ظالمون نن جابرون علما نابا کفون شریعتا نابا کفون ارے بیچارہ خید گاڑے ملے پکتے ہجز مائیت پیکتے داخل سے ظالم گرو گھنٹا نی بھولنا کلو سا دنگا نہیں کبھی سا نی مانا سنو تو دنگا کبھی سا نی کنی یہ لکن واللہ دونوں حالت ننا دور ٹھیک سنے کیسے بندگار ستے نا ضعیفہ نا چھوڑا کی دا پیک بارتا نا پیک حتی کتا وہ پوس کرو صرف انا خبا رہے تھا کہ دا ہر دے پوس کرو پیک حتی کبرا ہوں گت کو نا تے سن والا استعمال کا مائی طلاق حل کیا انتا پہ نہیں پیک کی پوس کرو حتی کبرا سے کرا چھوڑا کرا طلاق کی صحابہ سے نا واقعہ پر ایک سو بنا ہے نا دیاری کی دے درست دیاری پٹا پٹا ملتا ہوتا واپس بس نہ نکال شامنہ کی اوراتی داخل بس بیوی ہے تیرا پائی دم دریں گا نوٹ اوراتی گڑا سارے فقائنو دیاری حجمت آنے بیوی تیرا پائی اللہ نے ولی تو سو بنا نے عرض کرے کہ اوراتی تو ہی جیسا فوق گڑا سا دیش برس خیر پرواہ فوق اگر اوراتی گڑا سا فوق تو پرواہ فوق تو اللہ نے رضا شاید اندر کیا دنوں سو تب بیوی نا جواب آکو ارے پائی عمر پائی دون کرا ایمان ہے کرا اللہ دیہاڑی تننگ نزیہ بھی قادر اس رزق تننگ نزیہ بھی قادر اس نے پیسے تننگ نزیہ بھی قادر اس معلوم مس کیا کہ ملت کرا اللہ نہ رضا ہند نہ سک پر کیا نو دون کے نا نن نن درست یعنی لنگڑ خاچنا تے اللہ نہ رضا تسلیم کے نا تعصب بھی دا قران سمجھا سو دا دین سب اے لو دے اللہ نہ صاحب نہ دیہاڑی ملے تو شام انا وقت سرا وقت بسک تو دی شریف دی برک دا صاحب انا خطن خڑیم کا بہار بی بی اے تیرا پائے بی بی پہنتے ہو گسا پائی دا خطر نہ ہوگے وقت کنا بچہ گا نے بھی لنگڑی برداشت کرو تو بھی پائے ہو پا کھڑی کا تفا کرے پائے ہو پا کنا اللہ نہ رضا ہنہ دیئے
کنا خالق نا رضا ہننا چیئے ہچ فکر کپا بکی اینو بھی لنگڑ خاچر انتس برو ہڑ دے ہرا اللہ کے نے کنے کونی فیک مچھا سال کونی فیک مچھا تو کونی فیک از دے ہرا دے اگر مطلب تو انتس باس ہاں رابعہ بصری رحمت اللہ علیہ نا پیدا ہو رہتے اس کاٹو میں تنے تفیز اس ارے فیان پہنتے تفیز اس کاٹو میں کاٹو میں کھٹ کے تٹ کے پائے ناشکر بے ایمان مچا تو درد کتب کا اوڑے اعتراض مطلب نے انہوں چھوڑ کو درد از مسئل لانا ناشکری کے سے چکر چپٹی اتفین اس مچا زندگی کے درد مفت اٹھے گے ہرا دے درد از مجھ بڑھا اللہ ناشکری کے سے تب پسر اللہ تو تاہ سو مشتمی کو دے دا صحابی ہنا پیشتا ماں بیاری پٹے کے ہنگ اٹھی ہے مچی قدم من ٹھفیس اس بیوی تے توار کرے دا رسخہ تسی کا کرے دا خندہ پیشانی اٹھ مخیں گا پدا توار کرے دا پائے برک پائے کاسا اور کنا محبت نہ اس تری چاوت زیادہ ہے کنا غم بھی نہ اس تری زیادہ ہے کنا دکھ بھی نہ اس تری زیادہ ہے اور اس خیال کے سے مجھا دے اگر دیاری ملے تب نے پانی ملے اپنے رزق حلال ملانے تو ٹھیک ہے ملے تب حرام نہ باخوس اور اس کا نہ اور آگا حد پیس کا کہ حرام حد پیس کرے ہنا بینگوری لنگڑی برداشتے ہیں دس لوم مارے روا میں فلان گلی والا تھی فلان یہ تو زینے لگو لنا نہ لوم مگا کو فلان یہ اڑا تھی دڑک تو ہم بڑوس نہ لوم مگا کو اللہ خدا نہ قسم ہر وقت اس اسلام نن سمجھون دین سمجھون مذہب سمجھون نبی سینا نبوت سمجھون رسالت سمجھون قرآن سمجھون دا نزیہ عمل کرو ہمیں دیا دا جراسی ماک ننیاں ختم مرو دا زنگا دھڑنگو ہاں ہزارنگا گلوکارنگا دیاری فنکار اداکارنگا دیاری زندگی بل اسٹیج آتا زیا نچر گھنگرو تا پھر ڈانس کے گود کاٹما مف پینا عزت اور عفت آتا لیلام جوڑ مرے منڈی تا لیلام جوڑ مرے او دا خا عزت کمائیں کپسا او دا خا مقام ملا پاک حقا در مقام اور عزت اسی گھنٹا نہ تاتی کنا اسلامی ایڈا سے ہندوستان نہ سرزمین نہ زیا ملا کہ لوفر بدماش آک او نہ عزت نہ رنگت ہم نہ آور جلوس نہ شکلت واللہ دانیاری نہ زبان صرف اللہ اکبر نہ نعرہ لگے دنیا خنا ہمیں گلوکار و فنکار و اداکار تیرا زندگی ہے ناچ و گانات خرچ کرے نو عزت ہے تیرا نیلام کرے نو واللہ تا خدر مقبولیت ہوتی اسی گھنٹٹی بلتنے حقدر کنا دا اسلامی ایڈی ملا ہرا نارے تکبیر خلصت دنیا کفر نا خندتی خند شاگرست کہ نے تو اگر طاقت رہے کر تو اللہ نا ذات رہے نے تو اگر قوت رہے نہ اقتدار ہے نہ ملک ہندوستانی لعنتی کر تو کرا اللہ نا قوت ہے کرا اللہ نا طاقت ہے ہرا عزت ہرا جرت ہرا قوت پردہ تھیے ہرا عزت ہرا عفت اسلام تھیے دین تھیے خدا کا قصد رہا آخر کار نبی علیہ السلام غارِ حرا ہرا بکتا شیف منی گٹی دھڑیں گٹی ہے دیسے ریفیڈ پر ایک رختا خلق بوچا دھونکا دیوارا سلام پیش کرنے گا جو دیرے محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہے یا نبی اللہ غار ہرا وقت لگا سا محمد بن عبداللہ سوس دسا غارا کی دھڑنگا ٹیوز گا سا تو نقشی تبدیل بس محمد الرسول اللہ اس اے وقتا پنے محمد بن عبداللہ دسا غارا دھڑنگا وقتا نا مقام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے نبی سے ہرا وقتا اوراتی بس اما خدیجہ تو کبرائے فرمائے فیہ خدیجہ زمیلونی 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 حدیث شریف علی بریک نبی سائنا پورا وجود نازیہ لڑزا اس دوں کسا لڑزا وہینا جذبہ جوش تپش قوتا وہینا خوفان جبریل نہ خوفان جبریل تبک داس کا محمد کریم صلی اللہ علیہ وسلم انت سے دیر سے عمر مس انتس مس اراد مس انت مس پریشان ہے نبی سائن خدیجہ کنے ڈھکا اسے جملہ اس کا محمد کریم صلی اللہ علیہ وسلم نے زبان مبارکم پیشتوں میں خدیجہ
کنے شک دا بندی گٹی ہے کہ شاید یہ ہننا حالت تھی دا دنیا میں کوچ کے شاید ختم مرے کھے اللہ سمد اما خدیجہ کبرہ فرمائے فی یا محمد صلی اللہ علیہ وسلم کت ان دو من ان کپا نی دا دنیا گان بے پن من ان کپے سا انتے دا خطران کہ نی تو جنوزہ نہ تا وارس ہوس نی چھوڑی تا وارس ہوس نی بیوسا تا مالی ہوس نی یتیم تا وارس ہوس نی کمزور تا طاقت ہوس نی مظلوم تا آواز ہوس نی اونتائی تی ختم کرو کا روشنی ہوس نی تو لنگڑا تی ارخ تیرو کا ہوس نی ہرا دے وارس ہم ہونا وارس ہوس محمد کریم صلی اللہ علیہ وسلم دا مننگ کا پاک کہ کنا اللہ نے زایا کے دا اما خدیجت القبرہ و اما نا ایمان سلام تسلی تنگ اٹھئے تین عرب مبارک ہاں اس تنگ اٹھئے تسلی تنگ گھبرائیں پیس محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ زایا کرو مننگ کا پاک اور حقیقت بھی اللہ دے شرعن بھی اللہ حکم ہے کہ بیوی اریے تسلی دے بیوی اریے اس دے بیوی اریے بزدل کپ بیوی اریے لغور کپ بیوی اریے پین کمزور کپ بیوی اریے شغام خل بیوی ارینا ناشکریہ کپ ہاں اسما بنت یزید نیاری اسی کنا محمد کریم صلی اللہ علیہ وسلم خدمت بس پردہ تھی صحابہ طولہ کو دا نیاری برکہ تھی بس دوسو یا نبی اللہ نیاری تا طرف ان کاسد جوڑ وسوٹ کلا وسی سوٹ پیغام اسے نبی اللہ کرا دا مسئلہ حل کر سوال اسے اینو پکنا ننا نیاری کو ماشاءاللہ سوال تو ٹی وی ان کے رہا وقت تینا ٹی وی تیز آئے کے رہا دا ٹی وی افت ٹی وی سے ننا ایمان نا ٹی وی ہے مرز سے ننا ایمان داغدار کرو گنگا ٹی وی ہے ننا ایمان ختم کرو گنگا ننا معاشرہ ختم اول تو مستدا دور اس کے اسی ٹی وی سے محلتی اس یا پورا ضلع ٹی اس دا سا تو ہر سے نہ جے بٹی موسی موسی ٹی وی ہو دا بربادی نا مثال آ کو بے حیائی نا بے غیرتی نا دلیل آ کو ہاں دا نرا تباہی نا مثال نا ٹی وی کو ہنا موبائل آ کو ہنا فلم آ کو یار افسوس تو دارا بریک ہندوستان نہ بخال آکھ غیر مسلم کافر آکھ نہ مذہب نہ مسلک نہ برکے برداشت کا پسا پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ شریعت نہ برکے برداشت کا پک اور نہیں ہونا فلم برداشت کیسا نہیں ہونا لوچی کا گانا تھی ڈانس آتے برداشت کیسا نہیں ہونا تصویر آتے برداشت کرے نس نہیں ہونا ثقافت لباس آتے نہ کرے نس حیا ختم مس غیرت ختم مس او نہ شریعت نہ برکے نہ مسجد نہ زیا نہ ضائف نہ زیا نہ اما نہ زیا برداشت کر پک کہ برکے بے اور نہ کنا پورا خاندان نندرس دوری چار چار گھنٹہ ہشت ہشت گھنٹہ انڈیا نہ لوچی گا فلم آتی ہوئے اور حیا بفرن ولدہ نن گلا کتنا قسمت کہ کنا قسمت نہ قسمت نہ شومی ہے نہ بدبختی ہے نہ تیرے تباہی نہ نالی ٹی بیٹے نسو بگندگی ٹی بیٹے نسو نبی سے فرمائے پار انت سے یا نبی اللہ نن ہر خدمت کے نہ نری نہ جا ارم پسنا روفا خلینا پچھلینا خدمت کے نہ حتیٰ کہ چنائے تے نو تو پھٹے تے چیرے پھر موقع پر دو نم سال خواری کے وہ دس سال خواری کے وہ بالے وہ فلان کے وہ ٹیر کے وہ کیوڑا کے وہ لیکن یا نبی اللہ ہرا ثواب آتے کہ نری نہ کمائے رہا مفتنن کمائیں گے کپن انتے مثال کے طور جہاں دے باجمائے نماز حج وغیرہ وغیرہ دگڑک نری نصیب فرض یا نبی اللہ ننے دکھ داڑا پرے نیاڑی دا کل نہ سوال سے کہ نبی سے سوال کر ننا دا سوال نہ حل لے کے کہ نن عمر دا اجراتی کھٹے نن ہم افتا پرے بد مرے نبی سے اعلان اس فرمائے فے بسر کرا بین اینے ایسے کلا بس دیتے ہوا اول صحابی تا نرے فے نبی صحیح فرمائے فے بیمبو دا سوالی نیاری نا ہر مسجد نا سوالی کرو ہر ضعیفہ نا سوالی کرو ہر نمہ نا سوالی کرو نمادہ اور اٹھی دونوں خلان میں نبی صحیح فرمائے فے کہ دونوں شوقین و نیاری جہاد نا حج نا نماز نا
جماعت نا اینا ننت نتا نرفق ننات شو قرآن کے جہادتی حجتی قرآن تی یا ڈانس رکانا تی ہاں دکوک ننیا نفاس کنا ماحول نامونا ظاہر ہے نہ ماحول کو نامونا ظاہر ہے جوان اس ٹائم چانا گلی گلی والا چاہے محلہ محلہ والا چاہے کہ علاقہ علاقہ والا چاہے کس کے ساتھ پوشیدہ ہو ہر بندہ ظاہر ہے کہ خدیر جھوٹ نبی سے فرمایا فی مسجد بنا اراگڑا پاون میں ہرا سٹن میں تینا اری خوش دکھا تینا اری نہ خوشنو دی اور چلا تینا اری ناراض کرتا ہوں تینا اری نہ ننگ و مال و ناموس نہ حفاظت کرے او دے اراتی تو لوگ جہاد نہ بھی ثواب ملو جماعت نہ بھی ثواب ملو حج نہ بھی ثواب ملو لکھنا محمد نے اعلان صلی اللہ علیہ وسلم ہاں دا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان کہ ہر کسس تینا اری نہ عزت نہ لاج دکھا او دے جہاد کو نگا عظیم انگا اجر ثواب اراتی تو لوگ ملو جی ہاں بہرحال نبی علیہ الصلوۃ والسلام محمد کریم صلی اللہ علیہ وسلم وحی نہ دوران ورقہ بن نوفل سیال سے عزیز سے نبی سینا بھی حضرت خدیجہ کبرا نبی حضرت خدیجہ کبرا تلیں گے جس بس ورقہ بن نوفل نہ اڑا کہ نبی سائیں دور تمس خرا نے محمد بن عبداللہ کوتا دبو نہ اعلان نبی بھی خبر صلی اللہ علیہ وسلم تمس خرا نے بندوز بسنے پپنے تے دے پائے پپنے تے جبریل پائے ورکہ بن نفر پر اللہ جبریل پہو پائے ہتا پر محمد کلا خور کا زور نبی صحیح ہے اس بس کس سے یاد ہے ورکہ بن نفر نبی صحیح انت اس خلاص محمد انت اس خلاص پائے دون دون بند بس دون دو وائف دون پائے دیرس بنتا پائے جبریل پارے پنے تینا پائے مبارک مرینے محمد مبارک مرینے دا ہمو جبریل ہے ہرا عیسیٰ اور موسیٰ نہ بسک نی اللہ نہ نبی ہوس ودا خندہ تو خوڑین کا بسور نبی سے فرمائے بھی ہو گی ستا ہے پر ہو گی ودا خطران کہ نیا بوران برو نیا علاقہ تن کشو نیا جالا وطن کرو نا سوشل بائیکاٹ مرو نا مخالفت مرو کاش ای زندہ مرو فٹ اگر ہمو وقت ای زندہ مر چھوٹا تو نیا تو ساتھ تے سوٹ رہا نہ طرفات میں سوٹا نہ دفاعی سے نہیں سوٹا یہ ہو گیا بتا خاطران کہ او دور تھی ای مرو فٹ بہرحال اللہ پاک کرے اور نبی علیہ الصلوۃ والسلام نا معراج نبوت رسالت مستقی معراج والا تو اگر زندگی وفا کرے انشاءاللہ معراج نزیہ بیان اک مرشد کرو اللہ پاک کرے ان میں نبی علیہ الصلوۃ والسلام نا صحابہ تا ہوتا اہل بیت تا زندگی یہ سمجھیں نہ توفیق تا فرمائے پھر ہر وقت نبوت و رسالت ہوتا رفاقت اور سنگتی تے سمجھان او کا پدورا معراج بھی برو سمجھت لینا باقی خالی پیلی معراج نا عاشق بابا کو کہ نبی صحیح ہنا معراج دوں کرے ہڑکار کھلے ہو کرے دوں کا پہرے نبی صحیح نا معراج سمجھے رے عمل بھی کرے نبوت نزی عمل کرے توحید نزی عمل کرے اور او کا پد معراج نا لذت پاروں نے کہ دادی معراج نا لذت اللہ پاک کنا اور محامی ناصر و مالنا الا البلاغ المبین.